قاری صاحب کوں اساں ملدے ہیں تہاکوں اپݨا قاری صاحب ݙکھیندے ہیں بھائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے قاری صاحب، ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ فٹ ہو؟ میچ کریندے پئے ہو؟ جی۔ عصر دی نماز تھی ڳئی خیر نال؟ جی، ٹھیک۔ عصر دی نماز دوستو اساں پڑھی ہے قاری صاحب نال۔ قاری صاحب نال کیسے پڑھے؟ اساں اپݨے مزے پڑھی، قاری صاحب وی وݙے مزے ہوندے۔ قاری صاحب کھیݙوں، میچ شروع کیتی پئے ہو؟ جی۔ تو ہݨ وݙے دوستاں نال ملویندے ہیں۔ اے قاری صاحب ہن سارے۔ قاری صاحب ٻیا ٹھیک ہو؟ خیر ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اے اساں یوٹیوب چینل بݨائی پیوں۔ یوٹیوب تے یا فیس بک تے یا؟ اے قاری صاحب یوٹیوب چینل بݨائی پیوں۔ دوستیں کوں ݙکھلیندے ہیں بھئی کیا تھیندا پئے، اڄ میچ کیندے پئے۔ اے بریک نہیں لڳدی۔ لائیو ہے؟ بریک لڳدی نہیں۔ یوٹیوب تے لائیو ہے؟ ہاں، یوٹیوب تے لڳی ہوئی۔ اچھا، اچھا۔ ہاں۔ چلو، ݙکھا ݙیو۔ باقی ݙیکھو، اے دوست کھیݙدے پئن۔ ہاں، خالد خان، میچ کھیݙدے پئے ہو، ہیں؟ جی ہاں۔ لڳے پئے ہو؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت ہے؟ دوست میچ کھیݙدے پئن۔ اڳوں تیرا ناں کیا ہے؟ مصطفیٰ۔ مصطفیٰ، کیا حال ہے مصطفیٰ؟ ٹھیک ہے، خیر ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اوئے، مینوں مار، مینوں مار۔ کتنا اوور ہے؟ کتنا؟ پہلا اوور ہے۔ پہلا اوور ہے۔ ہاں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت؟ بال لڳاݨے، خیر ہے۔ ہاں، اساں اے میچ جو کھیݙدے پئن۔ عمران، کتنا پہلا اوور ہے؟ میچ کھیݙدے پیوں۔ ادی میچ میں ہݨ شروع کیتے نا۔ اوئے، اوئے، خیال، اوئے، کیچ، اوئے۔ کیچ کتھاں ݙیندے؟ آ محمد، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیر ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ کھیݙدے پئے ہو میچ؟ جی ہاں، صحیح۔ کتنا اوور ہے؟ پہلا اوور ہے؟ پہلا اوور ہے۔ چلو، چلو، اوور لئی پئے ہو۔ چھی چھی ہے۔ چھی چھی، شام کوں مکسی میں۔ چلو، ٹھیک ہے، ٹھیک ہے دوستو۔ چلو، ٻیا ایݙو سارے دوست آئے، ٻیا کھڑے نے ایݙو۔ عمران خان، کیا حال ہے عمران؟ ٹھیک ہے، خیر ہے؟ ݙے یار، تیرے انٹری ٹیسٹ the کیا تھیا؟ اے سارے دوست انٹری ٹیسٹ دی تیاری ݙتی ہے۔ ملتان۔ اوئے ہوئے ہوئے۔ بال ساکوں لڳدی ہے۔ آ وے، اُڑ تے آ۔ توں ہی ݙے۔ اے سارا چھوٹا دوست ہے، چھوٹا سارا فین ہے۔ ناں کیا ہے تیرا؟ میرا ناں اسد ہے۔ اسد ایندا ناں ہے، چھوٹا گھر سارے گھر دے نال ٻیٹھے۔ تے پچھوں سارا اپݨا میرا سوتر کھڑے، پچھوں او جیڑھا بال کے کیپر کھڑے۔ پیلے کپڑے والا کیپر کھڑے، اے میرا اپݨا دوست سوتر ہے۔ تے باقی اے میرا دوست ہے، اساں خان ٻیا ݙے ہا۔ ٹھیک ہے، خیر ہے۔ روز میچ کھیݙدے رہندے ہو، اڄ ݙیکھا دے پئے؟ روز۔ پچھوں محمد آندا پئے، او آندا پئے چھوہر، او ݙیکھو، او آندا پئے۔ اے او چھوہر ہے جیڑھا مطلب ٹرالی چ ویندا ہا۔ او ݙکھائی ݙینا میرے ویندے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے سر؟ کیا حال ہے محمد؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ الحمدللہ۔ جی سر، ٹھیک ہے، فٹ ہو؟ ݙے حال کیا تھیا انٹری ٹیسٹ توں ݙینا تھا میں سُݨے؟ انٹری ٹیسٹ میں ایں پھیری کائنی چا، پہلے پچھلی پھیری ݙتا۔ پچھلی پھیری تھا، ہݨ کتھاں ایڈمیشن کروائی؟ میں سُݨے ایڈمیشن کروائی۔ ہݨ کرویندے ودوں ہی نہیں، اختر سید کالج لاہور۔ لاہور؟ یہ ڳیا تھا میں لاہور؟ سنگت ہݨ ایف ایس سی کیتی، ایندے بعد ہݨ کوں یونی داخلہ کرانا پیا لاہور۔ کیڑھا اکیڈمی؟ اختر سید کالج ہے۔ اختر سید کالج ہے؟ میڈیکل۔ اچھا، میڈیکل کالج ہے، چلو۔ ٹھیک ہے سنگت، تہاکوں ݙکھائے تھی، میچ شیچ چھوہر کھیݙدے پئے نے، پچھوں سارا سوتر کھڑے، کشان میاں۔ ایݙو میچ کھیݙدے پئے، ݙیہدے پئے، ایویں قبرستان پر ہو۔ اے نال اتھاں گراؤنڈ ہے قبرستان دے نال۔ گراؤنڈ بݨے پئے نے۔ گراؤنڈ بݨے پئے۔ ہاں، سنگت، اڄ دا ولاگ اتھاں ختم کریندے پئے ہیں۔ اساں انہیں کٹے ذرا ݙیہدے ہیں، کھیݙدے ہیں ذرا۔ ٹھیک ہے ماموں، توں ٻاہر ہی، ٻاہر ہی۔